10 2 10 2 10 2 10 2 10 2. Ayaz Mugheri ڇا 10 2؟ سائين مڙئي 10 2 10 2 مڙئي مذاق پيو ڪرايان، واندو ويٺو هوس، مون چيو ٿورو ٽائيم پاس ڪريان ڀلا. سائين اياز مغيري ڪوڙ پيو ڳالهائي. ڇورا ماٺ نٿو ڪرين؟ او نه ڏيا هن کي ڇڏ تون ٻڌاء. سائين ڪوڙ پيو ڳالهائي. اياز مغيري ڇوڪرين جا نمبر پيو کپائي ڏهين جا ٻه. ڇورا تون اسڪول م پڙهڻ ٿو اچين يا ڇوڪرين جا نمبر کپائڻ هين؟ سائين جنھن به ڇوڪرين مون کان بيلنس ڪڍي ۽ مون کي واٽس ايپ تي بلاڪ ڪري ڇڏيو آ نه مان انھن جا پيسا وصول ضرور ڪندس انھي ڪري مان نمبر پيو کپايان. اياز مغيري گهڻي فنڪاري نه ڪر. سائين مان اداڪاري ڪونه پيو ڪيان مان پنهنجا پيسا وصول پيو ڪيان. او نه ڏيا اياز مغيري جي باري م ڪجهه ٻڌاء. سائين سچي ٻڌايان؟ لعنت پڻي توکي ڪنهن اجازت ڏني آ؟ ڇورا هيڏانهن ڏس. ڇا؟ ڇورا پاڻ کي استاد ٿو سمجهين؟ اهو وري ڪيئن؟ ڇورا منهنجي هوندي تو هن کي ڇو ماريو هين؟ سائين انهي ۾ ڇا آهي؟ توهان پچي ڀلا ماريوس. واه واه ماريو ماريو اڃا مون کي. جڏهن آئون اسد سائين سيوهڻار کي ٻڌائيندس نه پوء توهان ٻنهين جي خبر پوندي. ڇورا هي ڇا ٿو چوي؟ سائين ڪجهه نه. اسد سائين آهي ڪير؟ سائين اسد سائين وڏو دادا اٿئي توهان جو قسم. لعنت پني خدا جي منهنجو قسم نه کڻ، تو تي ڪو به ڀروسو ڪونهي، منهنجو ڪوڙو قسم کڻي ۽ مون کي مارائي ڇڏين ته پوء آئون ڪيڏانهن ويندس؟ سائين مان توهان جو قسم کڻان ڀلا؟ جوتا کائيندين؟ سائين ڇو؟ اسان ڳالهايون ته جوتا، باقي ٻيا ڳالهائين ته ڀلي، هين؟ ماٺ نه ته ڪوري ويهين. سائين. ڇا آهي؟ سائين مون چيو مان ويهان. پهرين ٻڌاء ته تو کپايو ڇا پئي؟ سائين توهان کي سويل ڪاڏي ٻڌائي ٻڌائي ٿڪجي پيو آهيان ته ڇوڪرين جا نمبر پئي کپائين. ها سائين هن ٻه نمبر ورتا آهن. سائين ڪوڙ پيو ڳالهائي، ڪوڙ پيو ڳالهائي، مان اشراف آن. ڪير ڪوڙو آ ڪير سچو آ سڀ خبر آ. تون ٻڌاء ڪهڙي نيٽ ورڪ جا نمبر اٿئي. سائين نمبر آهن زونگ جا ۽ ٽيلينار جا. زونگ ۽ ٽيلينار؟ ها سائين نمبر کپنئي ته پوء ٻڌاء. نه يار ٽيلينار ۽ زونگ جا نه، موبلنگ جو هجنئي ته پوء ٻڌاء. موبلنگ نمبر مون وٽ آهي. ڪير آ؟ مون توکي موڪليو آهي ته وڃي ٻارن کي پڙهاء. تون وري هتي ٽائيم پاس پيو ڪرين. تون ته مون کي اڪيلي ۾ مل. جيڏي مهل وڃين نه گهر ته منهنجي آفيس مان ٿي وڃجان. سائين نمبر کپنئي ته پوء ٻڌاء. 10 2 10 2 10 2 10 2 10 2 جلدي اچو.